ايش طيب قوتنا الله هذا كورحة قوتنا الله نجمرينا زي بحاليات سلف ديمقراطي إرترا زفنو دمت حرنتيو تقرأ محمود شريفو منيو كبرات سمعتنا أبناء لهم مدمنا بزعبا أبرتو الحزب إرترا بثلاثان شمونتن عامتات تقرأ لي قديم تقلاساي بقلت من الإخصانا أربالكم هنا تقرأ لي محمود شريفو أبتقر له حرمة إرترا كابشحين تشعتن إتن سلسان شنتشتن كابشحين تشعتن إتن سبعان عامة مهرد تقرأ لي كابشحين تشعتن إتن سبعان عامة مهرد دما حدا خاب مسرت هزباو قنبار حرمة إرترا خوينو قالسو كسابنا بمزقط على قديم تقرأ لي محمود شريفو عبز مريرن بحل خلاقات زملؤون نايك عشو عزو بالعز توفاينتن أبركتن مريح ترى أنها تتعوتي يوحلفوه كساب قدامي ودباو قبعي لما بدرجة استفالة لي حلافنتات تاريخي أكتب شحن شعتن إتن سبعان شوحتن عامة مرد خيري قدامي ودباو قبعي سزباو قنبار حرمة إرترا أغال بوليتيكاو بيت أحفظ كوينو سلستمرت أي أبزل على زح مريحنات تمديبو نقال حزب إرترا عب عوض نخبتح عبي أبر كتوز قبرة تقرأ لي محمود شريفو كاب قدامي كساب كالأي قبائيتات سزباو قنبار حرمة إرترا شحن شعتن إتن سبعان شوعتن كساب شحن شعتن إتن ثمانيان شوعتن ناي كفل زينان بروباغاندان حلاف خوينو تمديبو سرحو قدزيلو أب كفل زينا مستبت أوان زنبري حدش تمكرون عقمن مستارحن بستفال عليه وأنقاذات إرترا متقارلتن هزبن زراخب حبريتان تمهرتن بدمت حفاش أبن فناون بوليتيكاوي أفلق هزبي إرترا كبن خبل لعل ترات تاويتو بتوسخي أبتحتئو خوينام مزاقل قلو زنبرو تقارلتي بمتبعن بمقلعين حيالات حاسن قازد أنياتاتن خوينام هاجراو قبوهم كم زبركتو زقابرة تقرأ لي محمود شريفو بشحن شعتن إتن ثمانيان شوعتن عبد استخير خالأي ودواو قبعي دقنا بدرجة بوليتيكاو بيت أحفظ سلستمرتي أبكفل هزباو من محدار تمديبو هزبي أمو دابن من كحن نزتوافرو أبالات كفلي هزبي ندا مرحي أو وشت حاجة يخون أو وضعي زنبرو إرتاوين أبمو داب لعل ترات تعويتو بحف الشؤون أب مداينا يترى حفاش ودبات استخير حاجة وقاسي زنبرو أبركتو زقفدون زقلتون تسيح تران عمامن مذكر أخالن وتقيتنا يستخير أسمر أيان بهالكال تقرأ لي محمود شريفو نفسه زي التعبابي مس كل يوم تقارلتن حفاش ودباتن أولاد قنبارن ناترارا دئي حاليوتن لوحاتن زملؤوا قرار بازي نبرو ثورة إرترا خاب زفريوم بلوطات تقارلت حدا مخانو ويوم بشحن شعتن إتن 94 تقبر سالساي ودباو قبعيون مسالساي قزي قبل علواي بفحي مريحنت دباو قنبار تمريتو بدرجة من قستون منستر زباو من محدارن بريزيدنت حاجر إرترا أبزي نبرو اللي ممكننا ناي بريزيدنتنت سلطان حزو نخصبنح أبزي خقلو درجة خوينو نحاقرون هزبون أقليلو أبقطبعو قديات هقدف نايتنعوه مرح زقومي حدر تراست فند عبال بورد خوينو كسرح تمزيز 5 نبرن بورد سرحن خجمر كلن قطبعو تكالات هقدف سرحن تتعففن وريتاو سرحات ككاير لم تنقيرو انتخونا قن انتوحبا ممرحيس لذي تتقبري بورد سرحو كجمر كان زيك عليه نذكري منستر محمود شريفو كنت بوزحات زمسكرو مسفوت ساعات زداناقق شقراتهم كسبت حزكا ألو زقبر أبقل أوانمون زوسة زنبرة سبومتتات بفلاي قبل علم تتقايستي تقارلتي الدغلعو عدما زدفع دك أنستيو سدرابيت سوات بمتحوار حلنا وسرحات كسرحن
ምስተዓራርን ይፍትን ምንባሩ እቶም ግዳያት ናይ ዘይ ዓይነት ኩነታት ዝኾኑ ውልቀ ሰባት ዝምስክርዎ ሓቂ እዩ ኣብ መስርሕ ጉዕዞ ቃልሲ ናይ ርእይቶ ፍልልያት ክፍጠር ባህርያዊ ንሰብ ዘይገበኑን ዘይስምዒቱን ሂብካ ክትፅልሞ ግን ዝኹርዕ ምርጫ ኣይኮነን ዘይምትእማንን ቅርሕንትን ዘትርፍ ኣሉታዊ ኣገባቡን እዩ ማሕላ ቃልሲ ከይጠለምካ ንእስነትካን እታ እንኩ ሂወትካን ህዝብኻን ሃገርካን ወፊኻ ንብፃይካ እምበር ንዓኻ ከይበልካ እታ ዘይትኸደንካላን ዘይጌፅካላን ሓሳዊት ዓለም ኣርኪባ ዘይስምካ ክትህበካ ኣይሕዝንን ዶ ሚኒስትር ማሕሙድ ኣብ ዝመሪርን ነዊሕን ናይ ቃልሲ ጉዕዞ ብናይ ቀረባ መሳርሕቱ እሙን ጥራይ ዘይኮነስ ማዕረ ንቦታ ፕሬዚደንት ተኪኡ ዝሰርሕ ዝነበረ ጅግና ተቃላሳይ ብግቦን ምጥፍፋእን ከምኡውን ብሃይማኖታዊ ስምዒት ክክሰስን ስሙ ክጥልምን ተሰሚዑ ንምዃኑ እቲ ተዋሒቡ ዝበሃል ግቦ ኣበየናይ ባንክ ናይ ኤርትራ ወይ ኣበየናይ ባንክ ናይ ዓለም እዩ ዘሎ ህዝቡ እውን እኮ ተጠቃምን ወሃበ ግቦን ተዓዛብን ስለ ዝኾነ ዝተዋህበ ግቦ እንተልዩ ክስን ክቐርብ ተሓቲቱ ነይሩ እዩ ንሱ ክጥቀመሉ ዕድል እንተዘይረኺቡ ኸ ስድራ ቤቱን ደቁን ካብ ሎሚ ዝሓስን ግዜ ኣለዎም እዩ ተጋዳላይ ማሕሙድ ሸሪፎ ኣብ ዝሓለፈ ናይ ቃልሲ እዋን ኣብ ኩሉ መድረኻት ካብ ዝምባሌን ስምዒትን ነፃ ኮይኑ እዩ ተጋዲሉ ትፍልልያት ኣብ ታስዓይ ምዱብ ኣኼባ ማእኸላይ ባይቶ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራን መበል 13 ኣኼባ ሃገራዊ ባይቶ ኤርትራን ናይ ነሓስን መስከረምን 2000 ዓመተ ምህረት ዝተንፀባረቐን ብድሕሪኡ ኣብ ዝቐፀለ እዋን ከዓ ኣብ ውሽጢ መሪሕነት ግንባርን መንግስትን ዝተጋሕደ እዩ እዚ መራሒ ኮይኑ ኣብ ብርክት ዝበሉ ልዑል ሃገራዊ ስራሓት ዝተዋፍአ እሞ ከዓ ኩሉ ዝኣምነሉ ዝነበረ ዝተፈጠረ ፍልልያት ብብልሽውናን እምነተ ድርቅናን ክክሰስን ስሙ ክጥልምን እኳ እንተተደለየ እቲ መርትዖ ደኣ ኣበይ ኣሎ እቲ ሓቂ ንሱ ይኮነን ናይ ደቂ ሰባት ታሪክ ክትቅይሮን ዘየለ ክተምፅን ምፍታንን ጥራይካ ዘውፃእካ ተግባር እዩ ክቡራት ሰማዕትና እቲ ንዳርጋ ፍርቂ ዘመን ምሳኻ ዝተጋደለን ምሳኻ ዝፀንሐን ሰብ ዝግብኦ ታሪክ እንተዘይሂብካዮ ደኣ ብዛዕባ መን ኢኻ ክትዛረብ ትኽእል እዚ ንሕልና ነብሲ ወከፍ ኣብ ጉዕዞ ቃልሲ ዝነበረን ታሪክ ናይ ቃልሲ ኤርትራ ዝፈልጥን ዝሕደግ ይመስለና هراي كمي وعلكم دحان وعلكم ويل حجون لهم معلتون توساخي تاريخ توساخي مكرا توساخي جغننتك قيا نايزوم تحيروم زلو احواتنا اياتاتنا نسمع برجز كمتي قدم خلته سمون جمرنايو بحونا امانيل اسرات جميرنا بصبوق نيروم غليصمو بزحات احواتنا بدحريون زحلفه سنبت ناي ايانا بيتروس سولومونن حفتنا يوها استير يوحنسن بصبوق ذكرنا مالتي نخلته سب حدار استخاله متن نتخلو زنبروم تاريخ كابتي مجمرتا غزي سنتهم كسعت غزي مأسورتهم زنبره ناي غعزوم ناي هيوتهم غعزو بتعق مناخ ندسو فتينا تمالون علال مسيانا درع 50 ولا እሱ በአካል ምሳና ይንበርንበር ታሪኹ ምሳና ስለዘምሰይ ዳርጋ ምሳና ዘምሰይ ስለዚ ትማልውን ነያና ድሩዕ ብዝተፈላለዩ ማእዝናት ናይ ህይወቱ ተመቁ ብቕዓቱ ብኩሉ ክንፍትሾን ክንጽንዖን ክንፈልጦን ኣምሲና ሎማዓልቲ ሓያሎ ዝኾኑ ጀጋኑ ኣለውና ሎማዓልቲ ክንዝክሮም ኢልና መደብ ሒዝናሎም ዘለና كاباتهم اتقدامي ايانا محمود شريفو حربنيا تغدالاي محمود شريفو مسبعالتي بيتو حربنيا تغداليت استير في الصحاتين اب مأسرتيهم زركبو
زوم كلتا زيوم لكع كمتم أقدمنا نذكرهم زقننا بسنك تزل علوو ناي لوطي طلبن أب منغستي زقربو نقفتان كابز أسرو 19 عامت حليفهم علو دارغا كوينوم تمال بقرط مال حليفهم مالتيو مسؤوم جن دمر أبيلنا كلتا سب كنذكرنا إذا نقبرو زلنا عند مهنيات كا كلتا نجر كنا رئيس لزدلنا هنا حدا إذا ما أسرتي أبتم جعانو أسرت حمشت رايلنا تدريتو تمز بلا زي كونه نابمول حجر لحيمو خمس الله خنا رئيس لزدلنا قدامي كلاي نجر كا إذا سرعات زي ولا بيتسب صدرا يحوات ون لكيمو خمس أسر ما حنت صدرا قواهي حدث أسيروا كلتا أسيروا ثلاثة أسيروا ترجم زي هو سرعات مخانو كنا رئيس لزدلنا هنا ما حد يو سلازي أستير في صحات يعني كنقول كلنا مسأة ودحاتنا إرمياس دبساي كمون قال حاتنا سنايت دبسايون أب مأسرتي زركوب يوم سلازي كلت تدك حاتنتات ويسلست تدك حاتنتات يحوات كتم كلت تحنت قال حاتنا تأثيرهم كنقول كلنا بغالا الزراربا نخلت عبيتي بيتسب درجة أبقاهي كابزاتو 19 عامت ديرهم مالتيو in fact سلستون كنبلغ لنا محمود شريفون كاب أستير مستستير تواسيبوس وليدو سلازغانه اتي أم محمود شريفون زبصح كل قاهي نستير تراي زي كونه نبيت سب أستير نبيت سب سناي دبساين ربياس دبساين يملكوتهم سلاز أبزنا يلوم معلتي نلعلو زلنا نقبرو زلنا الزخري 4 بيتسب أبقاه زركوبو بسنكي 4 بك عصم السجا زخونو أسرات دوقهم مدفوم مجوام نزينا نذكر مو كم تقدمنا زبلنايو حربنيا تقادلاي محمود شريفو درجة تمجمرتا دحر نصانت اسمرا خاب زاتو تقادلتي إرترا هاجرنا نصا خاب تخون سقعتز تأسرولو سقعتز دسكلولو علات زي تغير زنبره منستر سوترايو كلهم كقلابطو خدس كلو قال خلو كمزز عينو عجا زي بصحو سب انت دانيرو محمود شريفو ترايو محمود شريفو كم تشعروا فلطو منستر زباو من محدار كويني يسرح نيرو بخالا زرار باقن اب ايرترا كان مختل بريزيدنت سلازي نبره حجون سلازي يله نتوم بحلافنت ابتشع ساعات زرحو زنبرو سبسلطانات هاجرنا قرب صقم يفطروا لهم نيرو كتاب عبيو إسياس أبزيه اللولو اتعدي زخون يكون هتص كنتات انت قاتيمو منيو أبكن دي إسياس كوينو هتص وساني خبز خل أبشجار كنتات أبز بصح الأوان ويون كم خمس أنا يلوم أبز قمة الأوان ني إسياس حاتي تومو إسياس أنا بزي اللي كل ساعات كسر حزق السب زيو إلو خهبام يعني نبرة نفط مجمرتها دحراي جن كنتات مسجدودو دحان بدحراي كوكلني خلي زبالو محمود شريفو نيرو سلازي بدرجة فلتت بدرجة حلفنت محمود شريفو منستر زباو من محدارات منستر زباو من محدارات أكوان تبلنايو كم لمود جن كلاتهم من صرح لوز نبرو جن داركا كم مكتل بريزيدنت كوينو تصرح لوز نبره وانات ونيريو بفلاي إسياس عم نجشاب زنبرو الأوان إسياس كودوز جبو ب محمود شريفو يودع كم زنبرون يزرب إذا مالت دارجا كم كالاي بريزيدنت ويكا دحر بريزيدنت خوينو يفلت كم زنبرون كنفلت نخل إزي تأسير زلا بخال أزراربا بريزيدنت المختلون دحر أسيرو تمنجست يعني هو مالتيو إزي نري مالتي لو معلتمو أبكن بعلي زودو نزو قدايزي بقربا زكاتاتل مسؤول سرح زنبره ابتحتناتو منستري سرح زنبره حونا عدومنا خوينو لولو معلتي دكتور موغوس يعقوب بزعبا كل عينت كئلتات عقمتات تعقستي تعصافنت لوهات كاو حليفوها واعيون كنبل نخلينا ناي محمود شريفوت قرهي مالسي قرهنت تركاب زربا
እዚኦም ኩሎም ባህርያት ናይ ማሕሙድ ሸሪፎ ብቀረባ ምስኡ ዝሰርሕ ዝነበረ ሓውና ዶክተር ሞጎስ ያዕቆብ እስኪ ማሕሙድ ሸሪፎ መን እዩ ኣብ ትሕቲ ዝብል ምስ ማሕሙድ ሸሪፎ ከላልየና ኣብ መድረኽ ዓዲመ ኣለኹ ማለት እዩ ሞጎስ ሓወይ እስኪ ግለጸልና እስኪ ብኸመይና ክንፈልጦ ዝግባአና ዝቀረበ ዓጽመ ስጋ ክንረክብ ኣይከኣልናን ንማሕሙድ ሸሪፎ ዝያዳ ክገልጾ ዝኽእል ብቤተሰብ ደረጃ ኣተዓባቢኡ ህፃንነቱ ገለ ግን ካብቲ ስኻትኩም ንሕና ዘርከብናሉ ካብቲ ገድሊ ዝረኸብናዮ ገለ ገለ ክገልጹልና ይኽእሉ እዮም ዝበልናዮም ገለ ቀሪብና ኣለና እሞ ከም ጀማሪ ኣብ ሚኒስትሪ ዞባዊ ምምሕዳር ሰሪሕካ ኢኻ ስለዚ ብቀረባ ምስ ማሕሙድ ሸሪፎ ሌላ ክህልወካ ይኽእል እዩ ዝብል ግምት እዩ ዘለኒ እስኪ ማሕሙድ ሸሪፎ ብኸመይ ምገለጽካዮ ናባኻ ክገድፎት ማይክሮፎን ቴንክ ዩ ሞጎስ اوكي ጎተና ጽቡቕ ትገቡ ዛጊት ድማ ነቲ ታሪኾም ተረሲዑ ሃሲሶም ከይጠፍኡ እቲ ጻዕርታት ናይ ዝገዛ ናይ ባሕቂ ማለት ክምስገን ጣሕ ዘለዎ ለይኮነሲ ኣብ ታሪኽ ተመዝጊቡ ድሓልፍ ኣብ ርእሲ ነፍስ ወከፍና እንዲ ከመስግነኩም ይፈቱ በዛ አጋጣሚ ማለት እዩ እቲ ካልኣይ ደረጃ ከዓ እንታይ እዩ ነዚ ኣብ ዘሎ ተከታታሊ መደብ ናይዚ ጉዳይ ድማ ተገዲስኩም ጉዳይ ታሪኽና ኢልኩም ምጣኹ ድማ ካልእ ምስጋና ይግባእ እዩ ሕጂ እንታይ እዩ አንደበት እዩ እዚኣ ሒዝኒ ጎተና ደው ኢለለይ ምክንያቱ ከምዚ ኣብቲ ረድዮ ሕጂ ክጥቀስ ፀንሐ ናይ ማሕሙድ ሸሪፎሲ ናይ 38 ዓመት ናይ ቃልሲ ልምዱ ኣነ ኣብዚኣ ክገልጽ ትኸብድ እያ ምክንያቱ ኣነ ዝተቆፀር ኩሉ ዞባ ምሕዳር ካብ ጃንዋሪ 1997 ካብ ዩኒቨርሲቲ ወዲኤ ሳዋ ወዲና ምስ መፃና እየ ተቆፂረ ክሳዕ ንደቡብ ኣፍሪቃ ዝኸይድ 2002 ጃንዋሪ ከዓ ድፈልጦ ማለት እዩ ግን ወይ ተስፋ ኣይኮነን እንታይ ድምፅ ለብድሕሪ ካልኣይ ማይክ ኣሎ መስለን ድምፅ ኣሎ اوكي ناتي دحان كورد يعني اوكي وريد له حجي اوكي ثانك يو هايله اجنتايو تاي معناته بزاناتي عقميتا فلطت نيشتيا مقعد حنتا نيشتي ون تسجيل حالف يبلن ስለዝበለን ጎተና ካነ ተዓልመት ቀቢለያ ይመጽእ ሕጂና ምንኮ ግን ካብናተይ ዓቅሚ ብናተይ ንሽተይ ዱት ፍልጠት ነትናቱ ዓሚቕ ኣስተዋጽኦ ክገልጾ ስለዘይክእል ነቲ ዝብየርሳ ነቲ ስድኡ ነቶም መሳርሕቱ ከዓ ካብ ልቢ ቀታ ይሓትት ምክንያቱ ታ ንሽተይ ናተይ ናይ ሓፃ ዓመት ያ ምናልባት ካብታ ናቱ ኮንትሪቢሽን ናተይ ኣፍልጦን 0.01% ዓይነት ያ ማለት እዩ ስለዚ የብላን ግን ከዓ ሕለፍ ስለዘይብሉ ከዓ ድሓን ስለዝተባሃለ مدفاري دفيري حراي لمنطي كم دفرتاي تحسبلي نبومو الأونتي نوعو زغلطو زفوتو وسب يغرطا حتى تفتو مغنياتو بناتي عندبت كقلة زي قبو مغااتهم نوعو أزيوم دي غربون فلتوون ولون أيانا متفن حقوسا بريساتو نقولتو نيريو እሱውን ካለ ሓበሬታ ስለዝኾነ ወዲ ኣብዝ ገዛውን ክግለጽ ዘሎ ካብ ዘይተረኸበ ግን ዓቕመይ ክፍትን ሕጂ እንታይ እዩ መጀመርያ እቲ ኣቃውማ ምስ ተቆፀርኩ ኣብ ከምዚ ጎተና ዝበሎ ኣብ ዞባ ምሕዳር ከመይ ነይሩ ፋይናንስን ምምሕዳርን ኣለና ኣትሕቲ ቅርፂ ነይሩ ኣነ ክብኣት ከለኹ ማለት እዩ ጉዳይ ባይቶታት ከዓ እዚአን ከም ዓበይቲ ዲፓርትመንትታት ወይ ዳይሬክተርስ ዝመሓደራእን ጨንፈር ህዝባዊ ክባት ካሎ ጨንፈር ንብረት ጨንፈር መጽናዕቲ ከዓ እዚአን ከዳ አተንተን እዛ ማይክ ብሻላ ኦኬ ثانك يو እጆ ኦኬ
كم دي أتخيل نرى مالتيو حجيجن مست كم تيجي محمود انتايو ناي ملبات مسوته ناي وساني سبي حدا ولا بفولي بعلو إساس ونزد نقوز نبا محمود انتايو كالوت كلهم منسترات أنا بأختي تقوم بتسرح يوم زنبرنا انتايوم تأزاز يصبي يوم أمونغو فهن تنكعن حواويسهم فلكت كبل زي كل يوم يوم مسحتهم نالبات كوسنو دليو ينقاس عبين يفرفو مالتي اجي محمود دين بقت هذا مسألته وسينو بقت تاقع صح يزعتون يرو حدا قال منالبات كابتن يتقلد لهم وروح يجيب بروسس ان بروسيجر كتو يخلها بعيني كساي حدا قلت غير كاتو يجن اسالو تيزو نيو جنا ابنت انا تحت كجنير فاينانس كوينه أمون ويحجب بحث حلفت له منستر من حدا فاينانس له فاينانس أدمين كاو مناتي فاينانس حلف له حلقة ناباي مالت حجبوا أم سايكل أي تبني وخونه ساحت له بقطة معي من أسي وي مانجوسيز بلانيو بقطة تخيلوا وي جحده كلمة محمود زاتوا بيت صحفة هاي نبرة عشوات ناتوش دي شنفر أنا بيت صحفة قال زي فتوى تاع نفرم كناتو نفرم يرناني بيرول دبال جينا من بيرسونال تايم تقولوا السوم ساعتين مدقدوا توا من اي فتوى سب حلن وخسر حلوز بالامنتين سبكا انت دا صقم مالو قبل كعبتهم حلفتو يو كجمجم مالو انبر بزقم زي خير يقولون عينت كسايد قبلنيو جبرات تادليو ነገር ካን አፍቲ ንኣብነት ጉዳይ ፋይናንስ ዝምልከት ወይ ጸብጻብ ወይ ሪፖርት ፍላይ ትዝክሩ ተኾንኩም ህዝብን ምስ ሚኒስትራት ርክባት ኣብ ዝግበረሉ ዝነበረ እሞኻ ምስ ፋሕናይ ዝቦም ሕዳር ብቐጥታ ናባይ መፂኡ እዩ ዝሓተኒ ነይሩ እቲ ጸብጻብ ኢሉ ይወስዳ ዳሲ ትባዕ ከዓ ናብ ምስ ህዝቢ ከዓ ርክባት ኣብ ዝግበረሉ ዝነበረ እዩ أمونغو توم حالف تم زي الكوبوم سوم قلنا يبحث نا ساعة خاصة تقدر مالدي سوم قاعد يسمعهم نجار أي نبأ قال أب نبمو الأنزوبات أول حنسة عدة تقدر نيري العدة تقدر كله خام نفسه كف ديبارتمنت سبعة حيزو نفسه كف عمان قدي زريو بداي إذا دل إتسباوي أقل قلوتات نتهزبي خا بعتب إيو زريو يهب نيرو ስለዚህ ክኸይድ ክዑደት ክገብር ከለዎ ሓንስ ሕጂ ከምዚ ሓንቲ መዓልቲ ክልተ መዓልቲ ይኮነን ኦልሞስት ክልተ ሰሙን እዩ ዝገብር ኣብቲ ምክንያቱ ብመኪና እዮም ዝኸዱ መኪና ከዓ ኣብ ነፍሰ ከፍ ንሳን ዞባታት እንዳኸደ እዩ ድበፅሕ ነይሩ ማለት እዩ ካልእ እዚ ዩኒቨርሲቲ ኮይኑ ዘሎ ወይ ድማ እዚ ኮሌጅ ማይ ነፍሒ ኮይኑ ዘሎ ብፍሉይ ማሕሙድ ሸሪፎ እዩ ተሰሪሑ كسرح كل سحج انتايو ممعبال عقم سب تباهيلي تسريح لازم مجمرياتهم أم حدث نسان زوباتات وقاتو كاتا جميع قاسح ممرهم آتيوميهم ثلاثة زوبات إحنا يرنا مالك قال توم جنفر زباو كبات كأعزي وحجي إرساسي بعينة أوبريترات نالبات قون وصوص لزلو أمولو قاتر أمولو نسان زوباتات ركب زي بالله همزة حجي إنترنت نبلو ركب زي بالله حاجة أي نبرتن كاب شاف ديماج ميركا سكاب نزوبام حداث زراخب بزوبام حداث يتكبرنيو توما أوزن أبرو ناي جنفر كبات كا ليتن معالتن سرحو أبقالي أمو بوتا قبقلنا أبقالينيو منهم زي عطو عينة بوتارات كيدوم تزقر موكم اتي ركبنا ابنت ناي حنش ناي يمن ابزي جمرلسي من مكل خالسي كابزوا محلات قعني ونركب مالتي اجنزي نعوم ذا اليوم دما خاب دقه زاتو اقو حد ما بقطتا تعزيزو يزاتو نيوني نزوا محلات ما سبقتنا واتو نيو زازيو كسائل بدا يقولوا صاحي تسوي مالتي بعيني كونتريبيوشن قال تي جنفر ما أمين تحت قلت زبل بداية محادث نبأ عبتحتيو ECDF زبال يوم Eritrean Common Development Fund زبال حجي صوم تي بثناي أنت إزاز من ما يتنكوفون يوم ناتهم محدان يروم ناتهم مانجمنت يروم تأحقن
ንሪፖርቲንግ ኣብ ትሕቲ ክስታይ ነይሩ ኣብኦም ከዓ ዝገበሩ ምትእትታው ኣይነበረን ጥራሕ ፀብፃባት እናተኸታተሉ ብዙሕ ስራሓት ከዓ ተሰሪሑ እዩ ኣብ ትሕቲ እዚ ፀንፈር ኮይኑ ካልእ እቲ ጉዳይ ባይቶታት ድማ ልክዕ ህዝብታት ድምፁ ክስማዕ ብፍላይ ኣብቲ ቅድሚኡ ኣነ ቁፀር ከለኹ ዝነበረ ቅድሚኡ ነቲ ብፍላይ ነቲ ሕጂ እዚ ናይ ኮንስቲቱሽን ወይ ድማ ዝቋም ናይ 97 እሲ ቅልቢ ዘይብሉ ስራሓት ተሰሪሑ ብመንገዲ ዞባ ምሕዳር እንዳተዋደደ ይኸ ኣስካብ ዓድታት ከይዱ ክትዓዝ ዝግበር ዝነበረ ብቐጥታ ኣብኡ ፍሉይ ተሳታፍነት ነበሩ ባዕሉ ዝከታተሎ ዝነበረ ጉዳያት እዩ ነይሩ እቲ ጉዳይ ባይቶታት ከዓኒ ንዕኦም ዝምልከት ዘድልዮም መሳለጥያ ከዓ የማልኣሎም እዩ ነይሩ ማለት እዩ ስለዚ እዚ ብዓይኒ ትስፍሓትን ስራሓትን ነዚ ኩሉ ክገብር ከሎ ከዓኒ ናይ ስራሕ ናፅነት ይቦም ነይሩ እዩ ነቶም ኩሎም ዳይሬክተርስ ከሎም ጨናፍር ሓለፍቲ ናይ ክፍልታት ሓለፍቲ ኣዝዩ ክሳይ ነይሩ ሕጂ እዚ ኩሉ ክግበር ከሎ ሕጂ እንታይ ናይ ብሓቂ ብተወፊ ዝሰርሖ ነይሩ ነርሲ ተወፋይነቱ እዚ ከዓ ማለት ናይ ብሓቂ ክሳዩ ድቃሱን ሞይኡን እዩ ዝህበሉ ነይሩ ማለት እዩ እቲ ካልእ እቲ ጨንፈር ንብረት ከዓ ኣብ መወዳእትኡ ትዝክሩ እንትኾንኩም መካይን ናይ መንግስቲ ዋላ ኣብ ዞባታት ኣብ ትሕቲ ዞባ ምሕዳር እዩ ኣትየን ነይረን እዚ ኣብ ትሕቲ ሰንትራላይዝድ ናብ ዞባ ምሕዳር ኮይኑ እዩ ዝሰርሕ ነይሩ ማለት እዩ በአን ከዓ ከም ሪኮዚሽን ኣማንዳ ኣዝልሓ ሓተቱ እዮም ዝኣትዉ ነይሩ ካልእ ጨንፈር መፅናዕቲ ከዓ ፍሉይ ጨንፈር መፅናዕቲ ሕጂ እንታይ ይሰርሑ ነይሩ 45 ተጋደልቲ ነይሮሞ ኣዝዮም ምኩራት ፕላስ ከዓ ንሕና ልክዕ ግራጅዌት ገበርና 96 ዳርጋ ልዕሊ 20 ዝኾኑ ተምሃሮ ናይ UNDP ገንዘብ ተረኺቡ ሓደ እቲ ባህልን ሕብረተሰብን ናይ ኤርትራ ይፅናዕ ነይሩ እቲ ሕጊ እንዳባ ዝበሃል ከዓ ኣብዚ ብውቡእ ተሰኒዱ እዩ ነይሩ እዚኣ ሕጂ ካብተን ቀንዲ ኢሳያስ ዘይፈትዋ ዝነበረ ዲፓርትመንት ግን ከዓ ሸሪፉ ከዓ ብፍሉይ ዝደፍኣላ ዝነበረት ኣብ መወዳእታ ከዓ ሲስተማቲካሊ ዝሓረቐት ሕጂ እንታይ እዩ ከምዚ ዝተዓዘብናዮ እንተሪኢኹሞ ናይ ኢሳያስ እቲ ኢቭል ፐርሶናሊቲ ሓደ ንኸእምነካ ንኣብነት ቆዋም ክኸውን ቆዋም ክግበር ሕራይ ኢሉ ሕጊ ፕረስ ሕራይ ይብለካ ስርዕኻ ብነፃ ገድፈካ ማለት እዩ ድሓር በብቁርብ ከዓ ይዓፅወን ንግዚኡ እንዳበለኻ የፅንተና ኣብዚ ደረጃ ዘብፅሐና እዩ ብድሕሪኡ እቲ ናቱ ኣገልግሎት እቲ ናቱ ትብዓት እቲ ናቱ ወሳንነት ስለዝተረኣየ ፖሊስ ከይተረፈ ኣብ ትሕቲ ዞባ ምሕዳር ኣትዮም ብምሉእ ፖሊስ ኤርትራ ሃይማኖታዊ ጉዳያት ኣብ ትሕቲ ዞባ ምሕዳር ኣትዩ ጉዳይ ገዛውቲ ከዓ ታስክ ፎርስ ኣቂሙ ኣብ ትሕቲ ዞባ ምሕዳር ኣትዩ እዚ ጉዳይ ገዛውቲ ብዙሓት ተጋደልቲ ናይ ቀንም ዝነበሩ ብዓይኒ ኣገልግሎቶም እንዳተረኣየ እዩ ንዕኦም ቀዳምነት ሂቡ ክሰርሕ ዝፍትን ነይሩ ካልእ ጉዳይ ኢሚግሬሽን ከይተረፈ ኣብ ትሕቲ ዞባ ምሕዳር ኣትዩ ኢሚግሬሽን ሕጂሲ ሸሪፎ ሓንቲ ላይን ዝፅሕፍ ነዊሕ ዛንታ ይፈቱን እዩ ፈቀደሉ ኢሉ ክሳይ ዝገብር ወይ ከዓ ይፍቀድኒ ዝብል እዚ ከዓ ካብቲ ኣዝዩ ብዙሕ ስራሕ ዝሰርሐ እዩ ሕጂ ካልእ እንጠቕቶ እንደገና ኩሎም ሚኒስተራት ኣብ ናብኡ እዮም ተፀዋዕነቶም ነይሩ ከም ፕራይም ሚኒስተር ኮይኑ ዘገልግል ነይሩ እንደገና ተወሳኺ መወዳእታ ከምዝኣነ ካብቲ ምቋም እተን ሰልፍታት ከዓ እሱ እዩ ዝመርሖ ነይሩ እሱ እዩ ዝነድፎ ነይሩ ናይ መወዳእታ እውን ዜና ትዝክሩ ተኾንኩም تقوم ناي تمنداف ناي مقام سلفتات تود يقوم زخنه تاغ تناي بحق ما تي ريكوايرمنت نعزد ليه دما بزينا اون تنجيو كاب اني نيو كم درس كلو خمس علي غاب اوفيسو ذكر شعوخ الا خلو مالت تاغا نشمون تو يخون بصحفه خيلاتو نيريو بغتا زبام حداكا اب تحتي بريزيدنت اوفيس كم داتو بمنغدي እዚ ሕጂ የማን ቻርሊ እሱ አው ስለነበሩ ናው ኢኔው ናትና ክሳጊው ምና ማለት ሕጂ ስዑኡን ደዊሉ አሲ ዶኡ ቢልሲ
بصحفتك وصا اوفيسك ركب مسبولو إساس እንታይ ልመልስሉ ኣነ ንስኻን ቲ ኦፊሲ ብጉልበትና ኢና ሒዝናዮ ዘለና ብሓደ ከዓ ንወፅእ ኢሉ ይመልስሉ ሽዑ ሸሪፉ ብቐጥታ ካብ ብዙሕ ሕሜታት ንኣብነት ንእስላም ተኸተልቲ ንደገ ዝሰድድ እቲ ኮራፕሽን ዶ ገለ ተባሂሉ ብዙሕ መነሩ ከምኡ ኢሎም እዮም ካምፔን ዝገብሩ ነይሮም ብደገ ነው ሕጂ ብቐጥታ ንዓምሳይ ሕጂ ብቐጥታ ሽዑ ኦዲት ሰዲዶምና ኦዲት ዝግበር ነይሩ ፋይናንስ ክፍሊ ማለት እዩ ኣነ ከዓ ኣብ ፋይናንስ ስለዝነበርኩ መላ ሓንቲ ዝጎደለ ነገር ከም ዋላ ሓደ ኤቪደንስ ስለዘይረኸቡ ዋላ ሓንቲ ኣይገበሩ እቲ ካልእ ከዓ በብዕድሚኦምን ብዓይነት ሃይማኖቶምን ኣዋጅኦምን ተገይሩ ከዓ ፋይላት ሂብኒ ይሰርሕ ነይረ እሱ ከዓ እንታይ እዩ ነቶም ንደገ ደፍቀደሎም ሕጂ ብፍሉይ ሽዑ ፍታሕ ዝገበሩ እቶም ካብ ኢትዮጵያ ተሰጊቦም ዝመፁ ስድራ ቤታት እሞ ከዓ ናይ ደገ ዕድል ተነይርዎም ካብቲ ዘፍቀዶ እዩ ነይሩ እዚታት ካብቲ ዝዝክሮ እዩ ሕጂ ማሕሙድ ኩሉ ነገር ኣብ ትሕቲ ከም ዝብለኩም እታ ኣነ ዝኣኽዋ ናይ ውሳኔ ሰብ እዩ ካልእ ከዓ ጆክ ሕጂ እዚኣ ጎኒ ናይ ብሓቂ እቲ መዓልቲ ናቶም ስለ ዝኾነ ንዕኦም ክንዝክር ስለ ዘለና ክንዝክሮ ኢና ግን ከዓ ካብኡ ዘይፍለ ሰብ መዋእሉ ምስኡ ዝኸይድ ምዃብ ቀጥታ ሻሂ ዝሰቲ ንዓይ እውን ምስኦም ክደረር ወይ ሻሂ ክሰቲ ዕድል ዝረኸብኩ መሓረ ሰሎሞን ዝተባህለ ቅድሚ 5 ዓመት 6 ዓመት ክኸውን ይኣሲርዎም መሓረ ሰሎሞን ማለት ከዓ ሓውን ኪዳን ሚኒስተር ኪዳነ ሰሎሞን ወይ ከዓ ዝሰመረ ሰሎሞን ቅድም ኣብ ዳይሬክተር ኣብ ቤት ሚኒስተር ትምህርቲ ዝነበረ ካብኦም ሕጂ ተኣሲሩ ኣሎ መሓሪ ሱኻኹም ናተይ ኢሚዲየት ፋይናንስ ሓላፊ ስለ ዝነበረ ብቐጥታ ምስኦም ዕላል ክዕልል ዕድል ነይረኒ ምስኡ ከዓ ኣይፈላለዩን እዮም ነይሮም ማለት ሕደይ ውስዖ መሓሪ ምሳሎ ዋላ ንዓና ነቶም ብሙሉእና ኣብታ ዞባ ምሕዳር ሙኻን ናብ ሸሪፎ ቅርበት ዘለዎም ተባሂሉ ብፍሉይ ስለያ ይግበረልና ነይሩ ብፍሉይ ከታተሉና ስለ ዝነበሩ ንዓይ ሽዑ መሓር ሰሎሞን ክጥንቀቕ ከም ዘለኒ ይሕቢረኒ መሓር ሰሎሞን ከዓ ካብኡ ዘይፈለ ባህርያት ኣዝዩ ለዋሕ ማለት ነቲ ሃገር ዝሓሊ ልክዕ ከዓ መሓር ሰሎሞን ከዓ ፋይናንስ ሓላፊ ኮይኑ ዴታቤዝ እዩ ነይሩ ቅድም ፊዚክስ ተምሃራይ ኮይኑ ካብ ኣዲስ ኣበባ እንዲወፅዩ እጂ ኣብ ደገ ማለት ሽዑ መንግስቲ እንታይ ገይሩ ነይሩ ቅድሚ ናፅነት ብሓይሊ ዝወሰደሎም ንብረት ብፃዕሪ ናይ ብውሳኔ መሓመድ ሸሪፎ ካሕሳ ክግበረሎም ተወሲኑ ማለት እዩ እዚ ከዓ ሸሪፎ ዝወሰነ እዩ እቲ ካሕሳ ዝተገበረ ከዓ እንታይ እዩ እንታይ ነብስ ወከፍ ካሕሳ ክኽፈሉ ነብስ ወከፍ ገመል ተወሲድሎም ንኻብ እንዳመጥሓኖም ከምዚ ገለ ኢንጂኒ ተወሲድሎም ሞተር ገለ ካሕሳ ወሃብ ነይሩ ምስኡ ዝሰርሕ ከዓ እዚ ዝብለካ መሓር ሰሎሞን ካብኡ ተፈለየን ካብ ሜዳ ጀሚሮም ሓንሳብ እዮም ነይሮም ሕጂ መን ነው ብወፈያ ሂቡ መን ብሓይሊ ተወሲድሉ ፋይል ከ ረኣየ ዘዘክሮ መሓር ሰሎሞን ንስኹም ዳ ኣቦይ ክሶዳ ኣብ ከምዚ ፋዕፋዕበት ምስ ሓዝና ንደቀይ ዝበቆ ይብልኩም ኢልኩም ሓገዝ ኢኹም ኢልኩም ክሱራት ብሓይሊ ተወሲድሎም ዳበለ ክታይ ገብሮም ነይሩ እዚ ይዝክሮ ሽዑኡ ንማሕሙድ ሸሪፎ መፂኡ ያእቱ ስለነበረ ከም ኣመሉ 16 ፈረቓን በፅሕፈት ከኣቱ ከሎ መጀመርያ እንታይ ገይሩ መኪና ምሕዲጎም ስታፍ ደግ በፅሕፈት ከኣቱ ከሎ ጃውቲስቱ ነይሩ ዋሽዑን ቴሌፎን የለን ካብ ናይ ጎደና ቴሌፎን ወሪዱ እቲ ኣውቲስታ ናይ ማሕሙድ ናብቲ ናባይ ይድድውል ናብንመኒ ንመሓር ሰሎሞን ደልዩ ማለት እዩ ወሰሎሞን ኣሎ ደብለኒ የለን እንታይ ዳ ብለስ ነው ከምቲ ኮይኖም መኪና ሕዲዎም ሸሪፎ ሳብቲ ኣብ ደገ ኣለዉ ገለ ብለኒ ወይ በሌለ ብዙሕ ሽዑ ብዙሕ ግዜ ወይ መሓር ሰሎሞን ወይ ኣብ ገዛ ኣብ ገዝኡ ለበይኑ ወይ ኣብ ፅሕፈት ኣሎ ብዙሕ ሰብ ኣይተወይና ድሓር ንገዝኡ ደው ኢለሉ ብቐጥታ ሽዑ መኪኑ ሒዙ መፅኡ ወሲዱ መሓር ሰሎሞን ከዓ ከምኡ ለዋህ ሰብ ስለዝነበረ ዋላ ሽዑ ምስቲ ክብደት ምንባሩ
كيجنقوا يلوسي بحنس أخوينهم شو جم خا أبنا كوريا صلحن يوم كلتيهم كوينهم شعوء تزبهال نبى بحنا قالت أيزك حجي انتايو زي قال زي يوسع انتايو دحي أستير شمال سعيا بعلت بيتو I think منع مثلني حنت قلعة وليد نيرو ودو شو إن إشتهي عن نيرو بلال ابنه ديرستعسي مسا أسرى مالتيو أجيبهم لهم إتهم منيسترات جنرالاتي إساس كيري تحبي ወይ በአውቲስቶም ወይ በሰብ ጀምሲ በሙሉም ዕድ ስለነበረ በጊዕ ሰዲዶም ላኒ ሰበይቱ ግን ሽዑ መሊሳተም በሙሉ እንተ እንደድሞፁ ንሸሪፎ በጊዕ አይኮነን ዘድልዮ ኣብ ሰዓት ሓቂ ዘድልዮም ዙ ጠጠው ክትብሉ ይግባአኩም ኢላ ከምዝ መለሰቶ ኸኣ ይዝክር ማለት እዩ ሕጂ እንታዩ ከምዚ ሃይለ ዝገለጾ نفس وكف نحنا بعل محمود كلهم توم أساسي نايبه تسوهم طاح يكون نايب مو ليستان في أمنا زبوح دوغا نفس وكف سب زي تسنكف بو يلن حجي نايب حقي ناتهم أسوازون أو كتون زهاجر زغبرو أمود على نستخفل وواقع ناتنا سنفناي اتناتنا سنفنا غانتاي حجي ذكرني شعوتي تكونسيشن ولاون كافت ازي دفعلو زنبري شريفو نز كونسيشن كا وانو حزب ارتا مخان وان زاربنيو دحر اتي مس بيتروس كا قصال كبسل زنبو ببصح غا افت وان زتاليلو نباص بب وانو يكشوهم زنبرو خا يذكر أبفل نربانا نامن سيات كا زنبو أتمامتا فلينيو عادو وان أدر خيبه كزاربو سي نالبات جشعو نحنا شعنا مالتنا أشتوينا تغنتات بدقو خينا نكتاتو لهم سقومتي سي توصل لكم سنتاي كتبو تقول يبلوم تسمحها سولومون كولينا إلا مسحالة كوش عنتايو إلا ماليسو لي سقومت دامو نعو كوينا نسبز لنا سقومت توصيلو سي حما غيكونن مانيات اسقاتكم علخومنا نتقال سقطلو إلو كان زملس لي يذكر مالتي قال دي شعو دي يستعو مسمحا مسكسون محارن قالوتن كعللو لسمع قوغا اب حدا غيزي ناي بيتودد على إلو خمس كذاب كأذكرني تجي أبات كلا أخيباني أو نايبل I think up this anti-shot كبابي ويتس عنشو مونتاني مثلاني توان بلك أكيزكو يخيله قداي بيتودد على النايوسي على إليو في personality يساعد كلهم مع أنتي قداي بيتودد يكونن كاب أجندة وزايت زاربي العزيو أمود أتاون أمود كقنمودو كأتولنا لو بأجندة إلي نتا أخيبات نرجس وخيدو قبل كأذكرني حجيني فتح النوى خالق لا يرجع انتايو ذكرت عنكم مختات متمتع في نايت عن شمونتا نزين دخلتها عن دقهم كي يزختموا توهايلو تستمدبه بدفيت ناي شريف غينو جواب محداك نحنا خانا محدون يرنا مالتي تجنزب وهابني ني أبعدتات نخده ني كذا خاين نسبي زادت لأن تنقول عزنا بان سب حدا أبساوي جنبه نعو حجي نايب حقي انتاي نعو الناتي عدت كجبه كله هذا بزح جيزون زناتي مزح محاسلو من حلا فاينانس ناتي كواي فيلينيو كان دملون عفت بيت فتات نداتو كم زيلك كان ديتو واهيب انتاي تواهيبو أبعد سات كيدهم كما يتكايدا كما يتحكم دولو نابلو كان دم كم زوريت عينتون لبرنيو بقت هذا مز complaints كا بقت تايز فتحنيو اجتانيو قال اب يرجعو انا وانت قفيفه اب اسمات قفاز نبرلو اتحز حمق اب نبرلو جموملهم تم تقفوا نبر بعل ازراقل زبالو نايساوا اتا تحزهم حمق تم نبر حدا وان انا اتي عبرهم بهوت كاب حز اخيبا كايدو اتحزوا تزي تحزوا لسب بقبك تحز كم زلو
خا تريو متنقع تاخبهم ذكرني هجي منعت تاغا غلغوست غبو مخانو تي حاجتو يا خلا كم دي تجيون يلو بدحيو انا مسكتتكو جن ني بزمايد ما خيده تسالسوا مالتي هجي انا نخصحاب منعت بزح كمزي تيو خمس خغلط صناحكو تصفحات ناي سوحو غفح تي زوام حدا وحد عقم سبي زلو ግን ቃ ነፍስ ወከፍ ሰብ ክንደ 5 ክንደ 10 ተቆን አንሳሕኒ ማቶም አፍታ ቤት ሕበት ነበርና ማለት እዩ ነዚ ኩሉ ክነካይት ከና ሕጂ ኣነ ከቲተ ምስከድኩ ንበለዛ ደብዳቤታት ይስደድ በቃ ትጻንጫተን ይቅድሚ ምድስካሎም ማንዩ አበይ ጠፍ ተደብዳቤ ግን አይፍለጥን ጠቅላላ ንበለዛ ስዱቅ ሳይጎ አሞር ዳአስ ግን በቃ ምክንያቱ ሳሕቱ ጓሲሱ ገለስ ስለዝነበረ ኣብም ኣኽላይ ግንባር ካስ ስለዝነበርና ሽዑ ብቐጥታ ባዕሉ ምስ ኣዘዝቲ ግንባራት በዓል ጠዊል ኣሰራዲዩ እዩ ብቐጥታ ባዕሉ መኪኑ ሒዙ መፅዩ ንኸባቢ ዓብ ዓዲ ዝበሃል ቦታ ሽዑ ግን ተዓሊም ወዲእና ኸይድና ፀኒሕናዮ ድሓር ተመሊሱ ኣይጨንሑን ካብኣ ከዓ ኣደስኪሎም ወድጊሶም ካብ ፅሕፈቱ ማለት እዩ يون عاد نبخا شعوب محاسلهم يستحيب متى جيس نتزاد اللي سابون سقع خندق يو تقدسو سايز قبلني حجي هذا ناس يزقبوا بوتا يزقبوا بوتا خوون كم زلو كل إذا خافت تزاربوا لزنبايا يو زي حجي يخايو عفتي capacity building كم زل خمس خلكم تصنعه بمولو زي construction سقبلني حدارات بلو بمولو إذن بوليس سنتات بولو بمولو أم نفسه كبزواتون أبتعت زبام حدا يتكبرني نزيتات كا بقول بمكتسال كبرلي عاقت زكايد نيرو مالتي تلازي بدحي أم لاي مالتي كند منتاي نجرنا دحيت كم تقوسسنا يجزعنا ودعنا نريو زلنا ناي إساس بهاجي ناي بعد محمد شريف وقن دسو عين غير بحقهم I think كمزي مثل بحصر دبلة مهنياتا في التأثي حاتايا حدا خاء كافتا أنا زوج أخلو حجي أقولش عن هذا كسب حجي لك 10 عامات إذا عامات كويس لازلو بزح حون رسعي هندبت كاس لازنبر زعل ما حجي نكو بقبؤون لازم كركو زتلالو خلي يبلين ناي بحقي كم تزقبؤوا هاي جلس كون وشتي مس نفسي حماق يسمعني كذا يبلني ينقع أنا زعل منه كبل كأخبيرات النية تقبليها جن بقى ما لست بزي أحد بحزر دبلا بزي أتطو أنت بالكواي حشاني مهنياتو قاليو مس كيزين مس وانن تي زخرتاتي وند حسس قوي يسمعني غلطه ان بملهم تخاتلتي بحسب دبلغن كم دايق لي ثانك يو هو نموغوس عركي بعليون كمسكر حجي يصويعيو بقى ذا بروجرام كنجمر كلنا حجي يصويعيو مهنياتو نعو كاب غموت اوصينا يكونان كم مسؤول سرحه اصبيقه فلط يغن ምናልባት አዝማድ በቀረባ ክንደልሲ አይ ቲንክ ትግዜ አብኡ ሓሊፍና ወነቶም ትሑዛቱን ረሲዕናዮም ማለት እዮም ሕጂ ከም ትሑዝ ንዑስ ትሑዝ ይድሓን ካብኡ ከዓ ዝቀረቡ ምናልባት በቤተሰብ ደረጃ በገለ ደረጃ ናብኡ ጥራይ ክነማዕዱ ቀኒናሞ ብርግጽ ግን ዋላቶም ቤተሰቡን እንድዒ ከም ዝስኻ ዝገለጽካዮ ገይሮም ክገልጽ ወዲዮም ይኽእሉ ዶ ነይሮም ኣይክእሉን አይ ዶንት ኖ ምክንያቱ ምስ ቤተሰቡ ዝነበረሉ ሸሪፎን ርእሱ ውሕድ እዩ ምስ ከምዚ ተጋደልቲኦም ክገልጽዎ ዝኽእሉ መሳርሕቲኦም ክገልጽዎ ዝኽእሉ ንሸሪፎዝ ብዝያዳ ኣነሲ ምናልባት መጎስ ሓወይ ጀስ ሓንቲ ነገር ዝዝክር ኣላትኒ ኣብ 98 ርግጸኛ ኩን ናይ ነጻነት በዓል ኮይኑ ብሳንዲያጎ ግርማይ ሳንዲያጎ ዝእምራሕ መደብ ነይሩ ምስኡ ከዓ ዝሕተታት ነይሩ حتوتات كمزي جست كاب كل عينت حفشاو فلتت كوينو تداليس زحتت حتوتات
ነቲ ሕቶታት ሓቲቶም ካብኣቶም ቀዳማይ ካልኣይ ሳልሳይ ዝወፁ ከከምቲ ተኣሽምኡ ሽልማት ወሃቦም ነይሩ እቲ ንዖም ዝኸውን ሽልማት ካብተን ኣብ ኣስመራ ዝነበራ ድኳናት ካብኡ እዩ ብጊፍት ዝርከብ ነይሩ ብህያብ ዝወሃብ ነይሩ ናብቲ ዝሽልም ዝነበረ ኣካል ወይ ናብቲ ዝሓቲ ዝነበረ ኣካል ብርግጽ ነዚ ከዓ ሚኒስትሪ ዜና እዩ ብሓላፍነት ደረጃ ዝሰርሓሉ ነይሩ ሓደ ግዜ ከምኡ ናይታ ሸዓምሸት ናይታ ሽልማት ናይ ክብሪ ሰብ ኮይኑ ዝተዓደመ ማሕሙድ ሸሪፎ እዩ ነይሩ ማሕሙድ ሸሪፎ ነቲ ኩሉ ክኸይድ ዘምሰየ ኣብ ኮፍ ኢሉ ክከታተሎም ሲዩ ኣብ መጨረሽታ ጽቡቕ እዩ ነይሩ ሽልማት ንቀዳማይ ዝወፀ ከምዚ ንኻልኣይ ዝወፀ ከምዚ ንሳልሳይ ዝወፀ ከምዚ ሕጂ እታ ቀዳመይቲ ዝወፀ እንድዒታ ዓባይ ቴሌቪዥን ድያ ፍሪጅ ድያ ኣይዶኖ ኣይዝክራን እየ ግን ኣዝያ ጽብቕቲ ህያብ እያ ነይራ ሽልማት እያ ነይራ ሕጂ ቀዳማይ ካልኣይ ሳልሳይ ምስ ወፁ ኦኬ ቀዳማይ ዝወፀ የለን ይብል ሕጂ እቲ ሚኒስትሪ ዜና ወኪል ዝነበረ ሎሚ ቀዳማይ ዝወፀ የለን ብርግጽ ብነጥቢ እስኻ ቀዳማይ እስኻ ካልኣይ እስኻ ሳልሳይ ኢኻ ነዛ ኣብዚኣ ተዳልያ ዘላ ሽልማት ዝበቅዕ ግን ነጥቢ ዘምፀ ግን ስለዘየለ እዚኣ ክንሽልሞ ኣይኮናን ስለዚ ካብ ካልኣይና ክንጅምር ምሽላም ይብል ሕጂ ጀስ ኩላህና ኣይቁንዕን ነይሩ ዋላ ነቲ ንሰምዖ ብርዑቕ ነቲ ቴሌቪዥን ንከታተሎ ነቲ ሬድዮ ንከታተሎ ኣይቁንዕን ዘይፍትሓዊ ዝሰራርሓ እዩ ነይሩ ምክንያቱ ከምኡ ዓይነት ሪኳየርመንት ኣይተዋሃበን ነዛ ሽልማት እዚኣ ክትረኽቡ እንተደኣ ኮንኩም ክንዲዚ ነጥቢ ክህልወኩም ኣለዎ ገለ ዝብል ዝኾነ ይኹን ሪኳየርመንት ኣይነበረን ኣብ መጨረሻ እዮም ኣምፂኦም እዛ ሪኳየርመንት እዚኣ ነቲ ሽልማት ክዕድል ተመዲቡ ዘሎ ከዓ ኣያና ማሕሙድ ሸሪፎ እዩ ብቐጥታ ሽዑታይ ገይሩ እዚ በፍጹም ኣይድግፎን እየ ኢሉ ሽዑ ኣብቲ ሚኒስትሪ ዜና ብምሉእ ሰብ እንዳሰምዐ ይሂ ገሌሎም ኖ ሰብ ቀዳማይ ወፂኻ ዳ ተባሂሉ ሽለም እምበር ቀዳማይ ወፂኻ ግን ነዚ ሽልማት እዚ ኣይትበቅዕን ኢኻ ኣይበሃልን እዩ ከምኡ ዝበሃል ነገር የለን ስኻትኩም ዘዳለኹሞ ሪኳየርመንት ቀዳማይ ዝወፀ ከምዚኣ ካልኣይ ዝወፀ ከምዚኣ ሳልሳይ ዝወፀ ከምዚኣ እወ ነዚ ዝቀደመሎ ድዩ ነዚ ቀዳማይ ኢልዎም ኖ የለን እሞ ብኸመይ ዳ ነዚኣ ደ ይወስዳ ክሽልም እንተ ደኣ ኮይነ ነዚኣ ክትህብዎ ኣለኩም ኢሎም ድሓር እንዳሰሓቁ ሕራይ በቃ ድሓን እንድሕር ማሕሙድ ሸሪፎ ሚኒስተር ማሕሙድ ሸሪፎ ካበሎ ድሓን ከምቲ ዝበሎ ክንከይድ ኢና ኢሎም ሸሊሞሞ እታ ዝበለፀት ሽልማት ተሸሊሙ ከይዱ ኣይዶኖ ኣግዲፎሞ እንተዘይኮይኖም ኣብቲ ቅድሚ ሞስኮት ቴሌቪዥን ክሽልምዎ ርኢና ስለዚ ፍትሓውነት ናይ ኣያና ማሕሙድ ሸሪፎ ብደረጃ ውልቀ ሰብ ዘይኮነ ኣጋጣሚ ዝፈጠሮ ሙሉእ ኤርትራ ዝተዓዘቦ ፍትሓውነት እዩ ተራእዩ እዚ ናይ ኣያና ቢተወደድ ክትብሎ ፀናሕካ እውን ማዕሪ እዩ ከምኡ የስ ኣብዚ ናይ እምባትካላ ኣኼባ ሓቲቱ እዚ ከዓ ኣዲኡ ከይደን ምስ ሓተትኦ ንማሕሙድ ሸሪፎ ኣዲኡ ከይደን ሓቲቶንኦ እንታይ ኢኹም ድርቅና እንዲለዎ ኮይኑ ትብሉ ስኻትኩም ከደይ ትደርቁ እዛ ኣብኡ ወሪዳ ደላ ፅባዕ ንጎ ናባኻትኩም እውን ክትወርድ እያ ሽዑ ከዓ ክትፈልጥዎ ኢኹም ምስ በልኦ እዩ ርእሱ ነቕኒቑ ቅድሚአን ርእሱ ከም ዝነቕነቐ እውን ፈሊጠ ነጊረን ሰን ሓቢረን እሱ ከዓ ኣብታ ድሕሪኣ ዝነበረት ትቕፅል ኣኼባ ናይ እምባትካላ ነዛ ሕቶ እዚኣ ከም ሕቶ ኣቕሪብዋ እዚ ኣብ ኣጀንዳና ዝኣተወ ነገር ኣይኮነን ብዛዕባ እዚ ኣብዚ ኣኼባ ክንዛረብ ኣይንኽእልን ኢና ኢሉ በሎሰሉ እዚ እውን ዶኩሜንትድ ኮይኑ ተሰኒዱሎ እዚ ብብዙሓት ተዘሪቡ ዘሎ ጉዳይ እሞ የስ ጽቡቕ ዘኪርካ መጎስ ሓወይ ምናልባት ምስኡ ከም ድሰራሕካ መጠን መጎስ ሓወይ ክልተ ሕቶ ገለ ሓተካ እምበር ናብቲ ዝቕፅል ጋይሽ ይፅበዩና ኣለዉ ምስኡ ከም ድሰራሕካ መጠንሲ ሸሪፎ ውዑይ ምዃኑ እዩ ዝንገር ድሕር ዝከረካ ኮይኑ ኣብ ኣስመራ ዩኒቨርሲቲ ከለና ጮራ ዝበሃል ነይሩ ሕጂ ጮራ ዝበሃል ኣብ ኣስመራ ዩኒቨርሲቲ ምስ ነበረ በዓል ማሕሙድ ሸሪፎ ከዓ ክስልጡኑ ኢሎም መፅኦም ነይሮም ኣብቲ መጀመርታ ዝኣተወሉ እዩ ሕጂ ክስልጡኑ ኢሎም መፅኦም ጮራ ብዙሕ ግዜ ኣብቲ ናይ ካፌቴርያ ገለ ሰርሕ ስለ ዝነበረ ንተምሃሮ ንዓና ተባሂሉ ዝተቐመጠሞ ዝነቐፀ ባኒ ረሲዕዎስ ነቶም ሚኒስተራት ሂብዎም ሕጂ ማሕሙድ ሸሪፎ ከዓ እንታይ ይብል ኣፋፂሉ እንዳበለ ከሎ ኣፋፂሉ ኣቢልዎስ እንታይ ድሓን ገለ ኢልዎ መፅዩ ንዓስከ እዚ ባንስ ብእግርኻ ሞሴርካ ሃበኒ ክበልዖ ኢልዎ በርከ ብኢድካ ዝቁረስ ባኒ ነበረን ሕጂ ብእግርኻ ሞሴርካ ሃበኒ ነዚ ባንስ ክበልዖ ኢልዎ ሕጂ በዚ ኣብ ንርእሱት ሙሉእ ዩኒቨርሲቲ በዚኣኻ ንሸሪፎ ይፈልጦ ነይሩ በቃ ቲም ኢሉስ ተኣሽሙ ዋላ ቀስ ኢሉ ክእርሞ በታ ግርህነት በታ ግርህ ዓዊልካ ምዝራብ በኣ ከም ዝኸይድ እዩ ሕጂ እንታይ
كم عينة تركب زرباس نيرو دو أب منستر زباو ممحدار نسرحكم كلهم كمين نيرو موجوس حوي تركب زربان دا قبره يسحقكم دو نيرو ويس سيريس أواق نيرو كم حلافي كم يتقول صو thank you نو تبغى هذا ولا أنت يخم داد بالكايو صح نعمتي بدق أجد أنا أقدمهم ذا أتو سلس فلت أنا أقدمه ذا أتو بتحفتني حجيك نيك أنا أوفيس وقعت خلو كنت تعبيله بتحفت كاملك نازخون الزلية سب تزاد يكون عند بكا مجمع جوك كستغرب كارلو أقول نجا جوكسي كدربيلكا لو مالتيو حجوهم كسالو مجمع يادي جاني ذكرني سي كمبيوتر ساين بران بمانوال ناس احنا عاد حق كمبيوترات مت اب كمبيوتر فيتني فيت امونغو مسكاليتي ينا نتكمل تا كمبيوتر الميت ماسي تا كمبيوتر كويلات نيرا مالتي حكفت تابيلا اتيو وا ما يجوز ولاني بس ياوت كابتا كمبيوتر يريو وي ديلا غاني مثل واي حما دغيرنا كاب نفسها تعبي كمبيوتر كنا هاجرنا لك يبلن مالتي دحيو تتزاز ديو زبكا السوقتاي نيرو قال انتايوني نابنت قال ديو سعنتهم نزوم ناي جمرتي ناي قال لي ويناي دنبو ناي قدم بعد باطيا قال زبحالو توم تدغدايم جمرتي دنبو خا بفولي دوموز ونجيرلهم نيري أبطوام حدا اجي بقطعها دوموز خاي وستو نيرم كاب دوام حدا مالتيو زي اخا بقطعها خافتن ليرست عند بقطعها ملتي كساي غوم نيرو مالتيو يا مالتي بقط كاب ايديو دوموسي نتو عبي تغاللتي كفاينانس كابانا يكونن وستو نيرم نسوم كموت تخوينم تخيلنا بيت حفوتي كفبلوم كان نفتيش دولالكا بقطعها تاكلون كان ديرس أنا تذكر تغنكم ناي أكلوك زي أما حداري زنبا سهل حياي زبهانيو I think بحمام كاب متفليو نعو دس كيلو نيري نوح جيزي نعو عبزو دس كاللو خاء بجوزو مريديو مريناي نيرو نعايش انتاي بلاني سهل حياي ني أوفيس أي مساعدو مزخوصت استقاعتا واحد أخذت الله كا جوزو حبو كم زبل النقا يذكر مالتي I think زيتا تذكر ان خافتي ناتو جنرالسيتي قال دير ساعه انتايا بباط نامص خلو حدا غيزه حدا يدو مالت نباط انتولدسيني يدو كمزي سالساي زوي مخاطو تود عفاري يدو بحزم ما اثرتي تقويتو مالتي ام حبيتو قوس لنبا قويتو يجي زي منستر مكلخال زغبو حلافنت كوزدلو شعو زبا محتار شريفو حلافنت بعلو كابو وسيدو نهوسبيتال حكيمو اب اسابانا اب بوكير كابو محتار تجي انا اتذكر لا موجس نسوم نعو من البعضات في حالك غيكون سوري قصل صبوا الله حجي ودي له نافتن كابتحت اتكاون كيوت هاي نو اي وصخان نو نتي ايروز تقرص تገልጾ نيركا حكمنا كم زبصحو تገልጽ نيركا تقرارص سلاز نبركاي ما سمعكم منه هو نعا انتايله زي سبسال سايزو ينيو اوتو غمزي مستأسرسي اب هوسبيتال بعد امسكري خيبو دحال جن نزبا محلا بعلو حلافنت وسيدو ام تيلو كاو حالف ايدو ستقوتس قعات الى من سديدو ايدو كم دحكم وقا مسكو دلو ثانك يو حراي ريكمتي فتحاونت يبقى فتحاونت مللي ناي
محمود شريفو حدا فتحاونات يتزعبه ازي بزح سب زاربو لي محمود شريفو كن ابدغ غرق خلو حاوي ان فاكت زرح كوين يسمع كاني ناي عوالا ناي ازمارينو بحري كم زنبورو غليو ولاتي تي قمنا ناي نبسو نرؤسو تي اكتيف بخانو غلغله جس سيريس صراحتنيا كوين ايسمع كاني اب صراح كمين يرو مالسي تي ابدغ زريو خبزي تميل خوازه خچارق جلز اي دون اب صراح كخوم دو نيرو ويس بقعت زلو عينت مالسي بقعت زلو عينت مريحنت بقعت زلو عينت اسرارحه يرئي نيرو كمين يرو كمي عين صراحتنيا يو تبلو منالبات تبدغ كتريو خلخا خم موغوسن اب وشت صراح كتريو خلخان محمود شريفو حدا دي ولا كلتا سب كوين يسمعك كمي تقولصو ولانه ببينيو كلتا سبيحات بلو شريفو اب صح متيغا ازيو سياسيو نتصاح دحازو بعتبي قال كانتاي فولي غبو ديليجيشن نيرو ديليجيت مسغبو نصاح مسحابهم نتوم كفلتات يامنوا نيريو سوغا اب اوتبوت يزامن افتي وتيت نايتصاح انتاي تسريحي لي مودالا حتى ስለዚህ ዴሊጌት ገብይ ከምዛ ቅገልጾ ጽናሐ ብለይቱ አትዩ ነገራት ይዘጻፍ قال وساني خمزلك بتبعت ولا إساسون كقيمني بتم قالتكم كوين اسمع وساني فوتوي ما وساني ذات ساسبند قون اي دلني ነገራት ወሲኑ ሳይድ ገብ ስለዚህ استفعل خلطة سبيني ونعيكر يقول لهم على جو افتقالك توازالو افتي نتعز خون قالو كيزي وي مسلم فلا مسلم مزان ومسلم تقودر له اجي امونغو حجنا نسينا شاي ساعات سي واتيو مزو معنا محاسلو من قالتهم دايركتورز كوفي لما اوفيس شخصيتو قعللو كجارقو خلو يغا خسيت خبر مالك فولي غاتريو نذا بصح متيغا اوتبوت كاسب او اوفيس متاطوغا صح تهم زلو كودا كم زلو او مودا عاد اللي مالت اوتبوت كاي ايمان ثانك يو اوكي ثانك يو موغوس حوي ناي مጨረሻ حتى كا እዚ ከምዚ ዓይነት ብቕዓት ክእለት ዓቕሚ ዘለዎ ጀግና ሓርበኛ ተጋዳላይ محمود شريفو ኣብ ቤት ማእሰርቲ ዘሎ ዝሓለፉ 10 ዓመት ብርግጽ أكلوا ما أسرت ده حرايت أسيرهم بر ناي حلنا ناي مورال ما أسرت سجنا كأسرهم كلون أسيرهم يوريو أب كتما خلو أدس كيلوهم فقد من قد الناس أنا حكام كنا مقداف استيل كان عوالو سرح زي جبوز وانا سرارها يرقن يرو أب كم زي مورال ناي محمود شريفو كمين يرو مورال مالسي قدم كمتز نجر كان ناي يرو بقعات زلوا حيال فولي هاجراو حاليات زلوا فتح زلوا سب نرؤسو قبل عليو زي فتحو السرارحة ورد مسجمره اتي كميز مسألة نزهاجر جيرلا حجون كعبيات دلية زبل سب جست بحدا خوب مستقال سب كدفر مسجمرة مسألاتو أبقد من مسارحتو أبقد مقالة قرب كل خمين يرو مورالو يدهال دون يرو مسارحتو خابخا جميرو خيه اتقدمي مدسكارلو زنبركم كبر قبل عليون اتمسدسكالي قلز نبركم كبر قبل عليون بخمي كقاير تريون يركا تقاير دو نحر تقاير خوينو اسكي قلصلنا ناتو قدم زنبرو رئيسة أماننت دحراين بوغن سراحتنياتاتوها كل غزي انتايم زبلو كتشيم كلغا كله اف بلكا سعر كلغا تورد كلغا دما كله نعق كان يدبال كم زعينه تريو خنيرو دو ابتم مسارحتو افلطو كمي تقمقمون يركاسو ثانك يو وانو ندامس لك هايله كساب كابتي درس كللو كسابت ما اسرتم شمون توحينيو تذكروا تخونكم اب شمون توحد ماني تقلال لا كاب صحفت بال اي تفلين لك كم امو كم تاغبو كم تقند عنتو يزغلصكو اب ساعات اتو اتي شعو زدالو زنبن قالن حتى ناب غازيتا خيد مسكال اوت كبات نايتوم ابتي سيركل دلو نايت لوتي ابفولي كساينيو حاجه حره نحنا قدامي تثبيتنا انا 5 ساعتኛ زي تثبيتي دا مثلنيو اجيك نوبل اندينيو كمزي نابنس كمزي عنتو يقولكو صالح اي دسكيلنيو
محمد سعيد بارح دس كيلو نيرو اب ناموس هادو موسكا بيت صحفت نام بوزو نيرم ديوم حجي كلهم كالوت دي ذكرهم حجي دس كيلو دحك انا افسحكم لسو كم نبوق اي حجي انت يمسلنا نير مجمع احنا تثبيتنا 5 ساعتينات انتي نيرو مالتي كملسو يقول اليوم ناب سوحم وين ما ابقى لهم الدوبيو الا انا نحسبني انا بعل مالتي شعو عمود اتخمانسي تو ذا بوينت غا انا غابت حدو كن كانت اينونا كلهم سبب سلطان كلهم تقالت حديهم الا سي شعو انتي تجيونيو كابتناي منغستي ناي لمعت زبل ገንዘብ ስለነበረና ብፉሊ ኣብ ኤክስፖ ግብጃ ተገይሩሊ ናይ መፋነው ማለት እዩ መፋነውስ ኸይዳሉ ሕጂ እንታይ ኮኮም ተፋኒዮም ሲ በቃ ንዓና ሳሞዳታ ስኩቡና እነት ናብያቶም መንሳት ከመሓላለፍ ይዝብል እምነት ነይሩኒ ወይ ምን ሓሳብ ነይሩኒ እምበር ኣኮም ገሩ ኣቤት ማእሰር ካኣሶም ይዝብል ግምትካ ኣይ ነበረን ተሳሕተኛ ብሙሉ ሕጂ ብኾም ይኩዳ ኢልና ኣይ ገመትና I think someone بخوم وكود وميلنا اي بعلوسي مورالو سغا كا مالسي كال اسوحو ددالو صحات انتايم دغبو اي فلتكون ግን ቀጻሊ አቱ ኢነሪው ነሳህ ካቱ ወለጋ ኩሉ ግዜ ቢዚ ኢነው ኣብ ኦፊስ ብውሕዱ ኻን አይ ኣብነት ፖሊስ በነዝ ነበረ ጅዙ ዛንቶ ይተቀስኩዎ حجي باجت allocation حجي تي audit ونيريو هذا قال كاني تي ندقد سددهم بعدمه بصوتا خم عجميل قال بعلو غزاو تذهبهم بتزانا يزوام حدازي تاسك فورس نيريو اي تاسك فورس كاب علمنت واي ومنتاي تجيو ازي تازيات ريبورت قبلني توثقنا افتل على صحيح مالتي حجي تقلال لا انتايو نحنا እሱም ምናልባት እሱ እንታይ ያሐስብ ነው አና አይ ፈለጥኩም ከመይ ወይውን ምክንያቱ ተሓደ ካልቸርና ህዝባው ግንባር ወይ ናይቲ ተሪኻሲ አምነን ሕሮም ሕሊፎም አይዋሃቡን እዮም ስጋዕትና ወዳታ ጋዜጣ ወጡሉ ሲሽሪ ቆነን ጀምየው ነው አቀዲሙ ከም ጀመረ ምልክታት ነው ሓደ ሕጅብ እውን ፓብሊክ ለኹብሎ ዘይክል ነገራት ነው ማለት ካብ 99 جميرهم ويتسعن شومونتن تي خوينات مجمريوسي كاو جمير خمسة فلاليو ذكرني قال بعلو مسفن حاول مغنيات انت مسلكم سمعات ابزي ادلهم ذكرنا مغنيات توم دوزحو نايتي جي 15 سخابزوام حداريم وهم حدثنا يزواتات وي نابنت نقنمي ونابزي اخي تقساسي مس جرمانونات جتبق ركب نيرني نيرتنا حسب قيار كولوسي دموزون عبكنا خاب حسب أنا كاب هيد أوفيساتي في إن بعضهم تصدقوا لنيا بعضهم تصدقوا لقولون نمشي مني حكي يراقبون يا مس محمود ولا حد سمعت كم ذي قال مورال ويت صح تعلينا وي قال لهم كلهم أين برا من قل بقوا بيلهم سي فتح كركب يخلي زبل تسفات تثبيت كم ذنا برا لك عم تنحنا زنقعنا يو አድዘንጉዑ ኮይኑ ይስማዓኒ ምናልባት ካ እንታዩ ኤግዛክትሊ ተጽቢታቶም ሳናውን ግሉጽ ስለዘይኮነ ኣነ ግን በወገነይ ምንም ከም ዓይነት ስጉምቲ ኣኽወስ ኩሰደሎም ኽእል ዝብል ግምት ኣይነበረና ሓደ ካልኣይ ካ ከምዚ ድሓር ኣዘይነ ብደታይም ዋላ ጠጠዋ ቢሎም ድሕሪውን ኣብ ኦፊሱ ክመልሶም እቲ ናይ ዕርቂ እውን በዓል ወዲ መሓመድ ገሮኛ ገለ ዓይነቶም ዓበይቲ ሰባቱን ከቀራረብዎም ፍቱን ከም ነበሩ ሰምዕ ነይረ ሕጂ ተቀራሪቦም ፀገማት ክፈትሕኦም ኢልና ኢና ንሓስብ ነርና ዳስ እዚታት ኮይኑ ይስጋዕታሞ ዳታታ ናይ ማእሰርቶም ማለት እዩ ኮይና ትስማዓኒ ቴንክ ዩ ኦኬ ሞገስ ሓወይ እሞ ብሓቂ የቀኒየለይ የብለካ ዝኽእል ሞገስ ሓወይ I think ብዙሕ ኢኻ ትፈልጥ ግን ምስቲ ዘለና ድሩት ግዜን ድሕሪኻ እውን መዓት ኣጋይሽ ኣለዉ ካብ ዝተፈላለየ ብፍላይ ኣውሮጳ ገለ ዘለዎ ጋይሽና እንዳመሰዮም ስለዝኸይድ ዘሎ ክንቀላደም ናይ ግድን ናብኦም ሸሪፎ ስለዝኾነና ጥራይ እዩ ክስታይ ኮይና ደለና ንዑ ክነቐድሞ ደሊና እምበር ናይ ኣውሮጳ ኣለውና ብዙሓት ስለዚ ቴንክ ዩ ሞገስ ሓወይ ኣይተሓዘለይ
ልክዕ ከም ጉቡእ ዕድመ ዘይኮነስ ከም ናይ ሓወይ ከም ናይ ዓርከይ ገይረ እቶ ጥራይ ኢለ ከምዚ ገፊፈ እትየካሎም መዓልቲ ስለዚ ኣይተሓዘለይ ከምኡ ዓይነት ክብሪ ዘለዎ ዕድመ ዘይምዕዳመይ ናይ ብሓቂ ከዓ የቀኒልና ነቲ ዝሃብካዮ ምስክርነት ኩሉ ግዜ ትፈልጦ ምሕባእ ኣብ ቤት ፍርዲ ጥራይ ኣይኮነን ዘቕፅዕ ኣብ ኩሉ የቕፅዕ እዩ ሕልናዊ መቕፅዓቲ ዘስዕብ እዩ ስለዚ ኩላህና እታ ንፈልጣ ከምዚኣ ጌርና እንድሕር ተዛሪብና እቶም ኣያታትና ካልእ እንተዘይገበርናዮም ማዕፆስ ጌርና ዋላ ካብ ቤት ማእሰርቲ እንተዘይውፃናዮም ስለኦም ምዝራብና ግን ምናልባት ንዕኦም ይኹኑ ነቲ ዘርኦም ናቶም ዘቐስን እዩ ዘሐጉስ እዩ ዘዕግብ እዩ ከምዚ ክንዛረብ ከለና ክንደይ ምስ ንውዓት ዓይኖም ተነፂፎም ዝሓድሩ ዘለው ውሉዳት ወለዲ ኣንስቶም ክንደይ ቁርብ ተስፋ ገይረን ለካት ህዝቢ ፈልጦም እዩ ይብሉ ከም ዘለው ኣብ ግምት ክንወቱ ኣለና ብርግፅ እቲ ክንካልእ ክንገብር ተዘይከኣልና ነቲ ፅቡቆም ነቲ ሰናዮም ምግላፅ ከዓ ንዓኣቶም ዋላ ተደይ ሰምዕዎ ሕጂ ነቶም ብኦም ዝሳቀዩ ዘለው ኣብ ሰንፈላል ዘለው ግን ንእሽተይ ቁርብ ናይ ተስፋ ምርኩስ ኾኖም እሞ ሞጎስ ሓወይ ከምቶም ኩሎም ክምስክሩልና ዝቐነዩ ንዓኻ እውን ናይ ብሓቂ ከመስግነካ ደሊ ግን ቅድሚ ምባልና ገለ ከም መዛዘሚ ትብሎ ነገር እንተሎ ብኡ ጌርካ እውን ክትፋኖ ይሰምዑኻ ኣለው እቶም መቕርብ ናይ መን ሽሙ ናይ ክልቲኦም ይሰምዑኻ ኣለው ናብኣቶም እውን ክትሕልፎ ትደሊ መልእኽቲ እንተሎ ንዓኻ ክበካ ታዕድል ቴንክ ዩ يغني اوكي هاي لحوي انت مسلك ذا ጉዳይ عدامن تعدامن ደልዮኩ ኩነታ አይ ጉዳይ ህዝቢ ስለዝኾነ ናይ ኩላትና ሳሕካ ሰውሕ ስለዘለኹም ኣነ እውን ዓይናይ ሓሰኹን ከም ምስበልካ ነሲ ገዛና ናይ ኩልና እዩ عدامن تعدامن ክብን ደይክብን ደልዮ ጉዳይ ኣይኮነን ታኒሽተይ ኣነ ኣብዚ ወፅኤ ቀዳማይ ንነፍሰይ ዝፎክሰን ደሎ ካልኣይ ደረጃ ድማ እንታይ እዩ ታኒሽተይ ተኣኪበን ድምፅታት ፅባሕ ንጎውን ኣክሽን ክኾና ስለዝኽእላ ሳልሳይ ደረጃ ከዓ እቶም ፋሚሊ እቶም ስድኦም እቶም መቕረቦም ናይ በይኖም ከም ዘይኮኑ ከዓ ክርድኦም ንበይኖም እውን ይሓዝኑ ከም ዘየለው ንበይኖም ከም ዘይኮነ ተማሰይቶም ነው በቲ ሓደ ሳይዱ ድማ ኣነ ዛመስከረ መጠት ካብተን ዝፀልዓ ዓይነት ዕለት ያ ዛ ፍላይ ዛ 18 ስጋዕለ ሰለስተን ዘቂሞም ብድሕሪኡ ከምዚ ዓንተ ወይ ክገልጾ ፀናሕኩ እቲ ደለኒ ሽዑ ትዘለኒ ሕጂ ዘለኒ መረዳእታ ሽዑ ነይረን እንተዝኸውን እንደገና ከዓ ናተይ ስንፍናይ ብስንፍናይ ናተይ ተርእየኒ ብዕለቱ ብሰንክ ናተይ ስቕታ ብሰንክ ኣክሽን ደይ ሙሳድ ብሰንክ ናተይ ነፍሰይ ምፍታው ኣብዚ ደረጃ ዝድወፅሑ ኮይኖም ስለዝስማዓኒ ከዓ ንሕልናይ ዝወቕተላ መዓልቲ ስለዝኾነት ዝሓዝን ጅግን ተስፋ ኣለና ከምዚ ዝበልካዮ ነቲ ተስፋና ከዓ እቲ ግዜ ምስ ግዜ ተቀዳዲምና ከምዚ ዝበልካዮ ክነውፅኦም እኳ ተደይከኣልና ግን ናይ ሓባር ስራሕ ከም ዘለና መብፃዕና ኣትወሉ ዘይጠቅም ጓል መንገዲ ንፈላለየሉ ገዲፍና ሕጂ እታ ኣደ ቢትወደድ ምስ ሓዘነን ኣደ ዲሮማ ምስ ሓዘነን ደቆም ምስ ሓዘኖም ዘኽቲሞም እዮም ዓብዮም ኣንሕና ከዓ ምንን ክንብል ከፊእና ኣብዚ ደረጃ ዝንበፅሕ ስለ ዘለና ሕጂ ግን ብሓድነት ክንስጉም ግባዊ ሳሕ ክንሰርሕ ምናልባት ዘረባ ውሒድናስ ኣብ ሳሕ ክንከይድ ከም ዘለና ዘተሓሳስብ ግዜ ክኸውን መብፃዕና ኣትወሉ ክኸውን ነቲ ነፍሶ ከፍ ኤርትራዊ ነፍሰይ ዘሚርካ ዘተሓሳስቦ እሶም ጉቦኦም ገይሮም እዮም ኣነ ጉቦይ ዘይገበርኩ እሶም ሓሳቦም ናቶም ሓሳብ ናቶም ሳሕ እዩ ዝስራሕ ደሎ ስጋዕ ሕጂ ንሕና ኢና ኣነ ጉቦይ ወይ ሳሕይ ዘይገበርኩ ነው to the point ተኾንኩም ተኣስዮም ከለው ሰብ ንኢትዮጵያ ጀመረቲ ደብዳቤውን ሰዲዶምልና ኮይም ካብ ቤት ማእሰርቲ ኮይኖም ገገዲፍኩም ሃገር ምጥፋእቲ ኣይዋፅእን እዩ መፍትሒ ከም ዘይኮነ እንታይ ዳ ኣብ ዓላማና ክንፀንዕ እዩ ክሳጊርና ሞ ሕጂ መልእኽትታቶም ይጋዋ ሓሎም ወኸደቅሰና እውን የብሉን
ስለዚህ እተን ንኣሽቱ ፍልልያት ንብለን ማለት እትሶም ንነፍሶም ዝተወፈየሉ ኤርትራ ካብ ኩሎም ከም ተዓቢ ስለ ዝኣመኑ ዶባትና ድማ ዶባት መግዛእታዊ ዶባት ዘይኮነ ብዕፅምትን ብደምን ዝመፀት ደም ስዋዓት ድማ ነቂፁ ክተረፍ የብሉን ኢሎም ዝኣምኑ እዮም ሕጂ ማለት እቲ እዋን ብብረት ማለት ኤርትራዊ መንነት ሂቦምና እዮም ካብ ሕጂ ከዓ እቲ ሰብኣዊ መሰልና ንኽብረሉ ንሕና እዩ ስለዚ ኣይንሕመቕ ኩልና ነቶም ስድሮም ደቆም ድማ ሓበን ነሰማዓኩም ደም ወይ ድማ ስቃይ ናይ ወለድኩም ኮንቱ ኮይኑ ኣይተረፈን እየ ዝብሎም ተንኪዩ የቐነለይ ነዚ ዕድል ዝሃብኩምን እውን ነቶም ሰማዕቲ ወይ ነቶም ተኸታተልቲ ድማ እታ ዓቕሚ ውሒዳ ብናተይ ኣንደበት እውን ሸሪፎ ክግለጽ ስለ ዘይግብኦ ካብ ልቢ ከዓ ክሳይ ይኸውን ማለት ስኽፍክፍ ብለኒ ነቲ ደፊረ ምምፃይ ድማ ቁብ ቂር ብለኒ ማለት ካልኦት ተጋደልቲ ምስኡ ዝነበሩ ብሰፊሑ ብቃልና ዘይኮነ ድማ ሆፍሊ ሓደ መዓልቲ ኣብ ሰነድ ኣብ መፅሓፍ ናብ ውልድ ወለዶ ክንሕልፎ ከዓ ተስፋ ኣለኒ ይቐነለይ ቴንኪዩ መጎስ ሓወይ ብሓቂ የቐኒልና ይኽብለካ ትኽእል ፕሮግራምና ቀጻሊ ኣሕዋት ያ ዶክተር መጎስ ኩሉ ግዜ ከምዚ ኣለውና ንብሎም ሰባት ኣለዉ በዓል ዶክተር ገብረ በዓል ዶክተር መጎስ ከምኣቶም ዝመሰሉ ካልኦት እዘን ኩለን ነርስታትና ናይ ኮሮና ቫይረስ ክነብለን ከለና ክኸውን ከሎ ድመፃና ዝነበራ ሎም ተዛሪብና ሎም ድመፃና በዓል ሓፍትና ገነት ገብረ ጀስ ከምኣተን እዚኣቶም ሲ ዳርጋ ነዚ ገዛ መድሑንዮም ፈውስዮም እንተበልና ሓሶት ኣይኮነን ብዘይ ቀልዓለም ስለዚ ዶክተር መጎስ እውን ናይ ብሓቂ ካብቶም ነዚ ገዛ ቀጻሊ ኣገልግሎት ካብ ዝህብዎ ነዚ ገዛ ምርኩስ ናይ ዝገዛ ካብ ዝኾኑ ኣሕዋትና ሓደ ዶክተር እዩ ስለዚ ነዚ እውን ድጊመ ከመስግነካ ይደሊ ከምዚ ክንብሎ ፀናሕና እዩ ስለዚ እጂ እዚ ፕሮግራም እንዳመሓላለፍናዮ ከለና ንማሕሙድ ሸሪፎስ ኣነ ከማን ክገልፀ ዝብሉ ከዓ ኣሕዋት ረኺብና ኣለና ሕጂ ማለት እዩ ሕጂ በዚ ፌስቡክ እንዳሕለፍናዮ ከለና ስለዚ ኩሉ ግዜ ፅቡቕ ዝገበረ ኣብ ኩሉ ፅቡቕ ይፀንሖ ገላፂ ኣይስእን እዩ መስካሪ ኣይስእንን እዩ ስለዚ ንቁሩብ ግዜ ገለ መሰጋገሪ ክንገብር ኢና ስጋዕ ንምስቶም ኣጋይሽና ተራኺብና ናቶም ምስክርነት እውን ንሰምዕ እሞ ሓድነትና ሓፍተይ ተዳሊኹ ደለኹ ትኾኒ ገለ መሰጋገሪ ነዚ እዋን ናይ መስከረም ዝገልጽ ኮታ ወፅዓ ልክዕ ዘይምዃኑ ዝጣበቑ ኣምፃ ቢልካ ካብ ሕጊ ወፃኢ ብፋሉልነት ደረጃ ብቀይዲ በተኽ ደረጃ ጨዊኻ ዳሲት ኣድግኻ ወይ ከልብኻ ከማን ከምኡ ጌርካ ይትቐትልኒ ኢኻ ወይ ከምኡ ጌርካ ይተጥፍእን ኢኻ እዚ ስርዓት ተሓታት እዩ ብርግፅ በዚ ጋጣሚ እዚ ክነሕልፎ ንደሊ ነገር እንተሎ ከም ሕድሪ ጀጋኑና ከም ደለይቲ ፍትሒ ኤርትራውያን እቶም ኣብዚ ከምዚ ኢሳያስ ግደፍዎ ናቱ ክስታይ እዩ ምሕረት ክግበረሉ እውን ኢሉ ስለዘይሓስብ ብህዝቢ ኤርትራ እቲ ዝኸፍአ ስጉምቲ ይገብር ኣሎ ኣያና ቢተወደድሲ እንታይ ኢሉና ነይሩ ቃልሲ ንነፃነት 50 ዓመት ወሲዱ ኢሉና ቃልሲ ንሓርነት ደቂ ሰብ ከዓ ካልእ 50 ዓመት ክወስድ ኢሉና ብርግፅ በትሱ ዝነበሮ ጠማምታ በትሽዑ ዝነበሮ ረኣያ ሓቁ እዩ ሎሚ ግን ቃልሲ ንሰብኣዊ ሓርነት ጥራይ ዘይኮነ ቃልሲ ምዕራይ ሃገር እዚ ኩሉ ይዕኒዎ ዘሎ ኣብ ግዜኡ ዝውዳእ ጥራይ ዘይኮነሲ ኣብ ጀነሬሽንስ ዝኸይድ ዕንወት እዩ ኣውሪዱ ዘሎ ኢሳያስ ይቕረ ዘይበሃል ኣሎ ብመሬት ይቕረ ኣይረክብ ብሰማይ ይቕረ ኣይረክብ ሰብዚ እቶም ከምዚ ዝዓይነቱ ናይ ጥፍኣት መጋበርያ ኾንኩም ንደቂ ዓድኹም ንደቂ ሃገርኩም ንመቃልስትኹም ብጭካኔ ምቕፃዕ ብጭካኔ ስጉምቲ ምውሳድ ኣብ ከምኡ ዝዓይነቱ ኣራዊት ናይ ኣራዊት ስራሕ ዘለኹም ግን እዚ ግዜ ዝክሓልፍ እዩ ብዙሓት መለኽቲ ኣብዚ ዓለም ነይሮም እዮም ኣብ መጨረሽታ ግን ነቶም መጋበርያ ዝገብርዎም ዝነበሩ ራሕሪሖሞም ረጥሪጦሞም እዮም ከይዶም ስለዚ እስኻትኩም ኣብቲ ሃገር ክትፀንሑ ኢኹም ጽባሕ ንጎ መፅኡ ዝጣበቐልኩም የለን እዚ ኣብ ልዕሊ ህዝቢ ተብፅሕዎ ዘለኹም ኣብ ልዕሊ ሃገር ተብፅሕዎ ዘለኹም
تحتتيهم صباح نقو نحد ملاخي تسمعوا دمص 3 مليونات كم زي سمع كتقبروا قناع يكونن سب حدا سبع يدحنكم مليونات يوم زدحنكم مس مليونات مبر مس حدا يتنبرونهم نقادافي زوز نبرو بزحات يوم دحر قادافي جن مقصعتهم يقبلوا نسادام نبعال هتلر نبعال زفرانكو ناي سبينز نبر نزيهم بزحات تأززمونو من أبزز زخونو سنة عيرو أب جزء هتلر حما الصورح وسقع لهم يهدون له 7 عامات بين لذي حجون انتخونه نتوم أوشت هاجر كونكم رأينا يزوم جي 15 هيكون نحن نزار كلنا اليوم كم أوكي حري بك أصل بالحر نسيطانهم ندنن هواريا خين هون حسمهم نفوس لزبت كين سكن فتوت نفسهم كوينا والقاونة رتي معاس ديهم زمتو نسيطانهم ندنن هواريا خين هون حسمهم نفوس لزبت كين سكن فتوت نفسهم كوينا والقاونة رتي عنا نسما بسيقول قديفنا سقطها مسمرتنا امنت مسوقدلنا زي كم زعمنونا كند نطابق الله بسمطنا قتيرنا هقدف زفتلو صحفات انبيبنا نعوم كحيدنا عريوس مسعملنا كيم زمت انتاي دعمو حج واي نب حدش مرد وخينو دي نقرع ندبل زواوعنا أسر صادقات كنمسل اسكا قلبي تودد مذكر دقيمهم كأسرون انديهم هزبي دما يوطع عنو كويس بل اسكا قال درع نذكر هزب غصعبنا ينيرو تسقيتنا كويس بل اسكا قال ابونا حج موسى نذكر نمثلنا حساب موت كنكفلالنا كويس بل اما زوم جگانو نبعا عب هزبهم زنبروا تسفا مسكحمه صرق برهانهم مسكدونا قمه هزبه يزبلوا مسحاتمه شو عندي مزحلف شو كيم زحلف قنك عاد ما يسوطنا حلفة رحل سقا زي هكه تاريخهم زي كم توم سبرقان سنبرات تاريخهم ايلتون كعا اواقان عدك كن فلطي قبا ترقم بابن حقان اوه كن فلطي قبا ترقم بابن حقان انبر تأثيرو ملكاس ويانا تسويو ملكا ويانا بخياتنا او يازن انتاي نعوم انتاتي يخزرو ديم تسويو كم ترى قبرين نسوم يحلف حزنوم يذكر نسون يحلف بقى تاريخ كوين الماتر بقى ازي لي زمو انت ولدو ازم ابوتات حليفهم كنسو باب كندها صويعهم كنسو نمسلكا نسخا كن تلمو عششيلكا زنبرلكا امنت كحيلكا هي اكل على تماسرتهم عمت متى ذكر ميتهم مستبهله ريسه خير اخا اب سايبر تفكر ازمون تاينعو ارنتاينعو فتحي ايقلل حمدو ما يقلل نعلابو ما يبسل نصلايو ما يقصل انتاي فايدو ورنتاي فايدو سورة مريحهم مستنكر سريحهم زعتهو بزي فردن كحيرو اب حلفتهم كم كلبي بزي كبر تكبروا هاجر كوينا مصاوت وحرو سقلنا دمان عزب ايدنا تضاميرو لبنا اكلنا البحر تساغيرو سقلنا نعزب بقاسو انت اكلد ما مويت لهم انهم دو فيسبوك اوتيمو مسؤول ده بروفايل نقبره ريب كانبل بقى ابكندانا فيت نفيت قلتيمهم دومهم زخفلون كنسهم مستسنع عمتهم اما عدا خوينا بسايبر نقنزو ازي لي تامو كوين وزي عجو انتازس مسمنتاي داقوطا
مس نفسه فتوى انتهي قدسني نعاي طعمني تاريخ مطلام جاقانو خا مطلام سلا حزبن هاجرن زي الحساب وتعاونتات زي مو وسابديو مس من تاي زغصه انتم سبات ازم جاقانو سعابنا نمبر بخيلنا دايلم اسولنا نمبر دنقصنا دايلم انبر بهقدف كنسدع نعون كنا قدع دا ما عسقميتهم كما يلم كحسبوه اتوم سب شرحي اتوم اكو هقدف زبلوهم وجلا 15 هاجر كشوط حاسبهم عدكنا زفتح اما مقربهم يلمون سمعنا يوم لما ازلنا صلينا اهي حكازه يبلنا حق نسبلتنا نسوم مسسو علنا سقطارتي عنا تعاطي قمدم مصورنا هفونا اذن دي تحكي نابينا قلب عبعنا بالزلم اذن كويس حكي جاقانونا نسوم ترحنا عسكوينهم قدايات زفون صدرهم تزلفهم دك طلامات تبهيلهم اتزختم الناس قواد حانكب سبو قن معاسلو بخوينهم موتهم ترديهم قدم انديهم نبعاتهم ورديهم يطبقنا دي حجي صنعاتي هابكم كنبلو كندي عمتات ديهم قزهم عطيهم نبيعهم من يرب عنزهم صبعهم من يرب قلنا مزخون من يرب اسكا من يرب عنزهم سمعه من يرب مسعهم زنبعه من كلهم زمجقانو مسلنا زبلو بعال وجع علي رينا مسرعلو زسعبهم سينهم نفسهم مسقتلو مستنكر دفرتهم كم ترازينا مستور يلو كندن سعبهم كم نهبن عسل تقبار قلبو هوي تانا سلاسل كم زانتا حليفوس سوق دما نبل بقى سوق نبل اقلا اسيرمو اقلا وسيدمو اقلا انقويمو اقلا تفيمو خانبل كي حفرنا ميتهم كعنبل تطلعنا ويلي كبا فحركة صوتي هو الزرع خمان رينا من رينا كم من قاقا هقدف وطي هو الزنبر كمان سمعنا أبي رينا بعبيو هقرات أريزان حلوت نوحدات جنة نحفظ كنسيول النخونة سدت مرتنا نايلق حرنت حزب هاجرنا تساقي عبكبيد برنت قدينا نمعدو بسايبر بريموت كوفيلنا نعزبنا يجاقانو ناموت بقى ازدي هاجراونت اي هاجراونت اي هاجراونت انبرن الصوبسي اي موتون حد تاريخ قديفهم ألم جقلنا صحيفهم سنة حلفت يوم حليفهم كاب صغايا معرفهم أي موتون بقى مويتهم كينبل أي موتون قن سماعي مسعنات أوعيتهم تحت مدري مسكونات بيتهم تزفى مسقرط وردا ايسينهم بحمام مسماسنا أكلاتهم شو عمبر مع أسلم مويتهم شعو هو شعو يميتهم هتامو مسطفة فتحاودها يوم أحلفنا نزل مسحبنا يوم زعم ديهم زموتو شعو كيهم زموتو تايد أمو حجي حدش موت نمسلو وين ملكسنا دام يقنبلو أمو دما هاي سوبنا يسالس سنديك ترسع حشوية جميرنا كان عينهم كينت كم زدي حدر مقبال حمدهم كينا قطس أم في الله مدبان نايتو مال زخري جقنا بونا بوي مصاب سقا حليفهم نؤسات لما أما عالت قبرهم تقاوم اسمعهم نسمون تلقيمهم تحتون قوان سفيرهم سب قدام دما يعي مع بخوينا نزلتو علتهم اي حقراونت اي حقراونت اما بالو متان كسوطنا ازم جغان مس بسغان برد منفس هيموتو نسومسي تاريخ صريحهم ناي لبهم ينفصموا نزما صما درع قطيمهم ينفسق حليفه ميتهم زي كوناس مسعلابهم يم تواسيبو هو تواسيبهم موسوب حساب تكبر نمبر ترى موت هيموت ميتهم كاين بمنفس بسغاغن ما عسدهم زموتو
هو مويتهم أين بل أي موتون ፍጹም አይሞቱም ብስጋ ግን መዓስ ደም ዝሞቱ መዓስ የሞይ መዓስ ኦኬ አይ ሆፕ ሕጂ መጽ የለሁ እሞ ሕጂ ኸዓ ምስ ጋሻይ መጽየኩም ኣለሁ አጋጣሚ ቀናይታ ሓደ ድሓን ድሕሪ ሕጂ ዘሎ ጋሻይ ክነምጾ ኢና ቁርብ ያ ሕጂ ስለ ዝረኸብኩ ቁጽሪ ኣይተመዓራረ የለን ግን ክነምጾ ኢና ድሓን ተሓደውን ሕጂ ዘሎ ክቡር ጋሻና ኣዝዩ ክቡር ኣዝዩ ነኽብሮ ጋሻና እዩ ምሳና ዘሎ ሕጂ እስከ ድምፅኻ ስማዓለይ ኣብኡ ክልኻ ሽምካ ከይገለጽና መጀመርታ ይሰምዑኻ እንተለዉ ክፈልጥ هلو نعاي ديخا هو نعاخا سمعوك انت له هلو بالله سمعوك انت له ايوه يا غني اللي جمرتا خبير كاني ثانك يو سمعنا اليوم كمان له صنحني سمعوك انت له خرغاغص ما اسكي سمعوا دلهم يقوم اول سمعوا لنا قلتنا كوحه راي كرم امم بار حج مسانا زلو غاشا دراسي ጸሐፊ ኮታ አርቲስት እዩ ኣብ ብዙሕ ድራማታት ናይዚ ዝወጽእ ናይ ሃገርና ሽሙ ግኑን እዩ ምናልባት ምስ ነገርኩኹም ብዙሓት ክትዝክርዎ ኢኹም እጂ ከም ኩላህና ኣብ ስደት ርከብ እቲ ቦታ ከይጠቐስና ብዝኾነ ሕጂ ምሳይ ዘሎ ሓውና ሓርበኛ ተጋዳላይ ኤርትራዊ ጀግና حاونا بنيام يوسف مساي زلوج اسكي حاونا بنيام يوسف لما علتي كند عديمنا كازلنا مچم كم تفوتو از ورحزي ورح مسكرم يو ورح مسكرم ونن قدمون كبر ورحيو نعخاون نختጋደል ዝገበረካ ነፃነት ዓቲርካ ኤርትራ ሒስካ ንዓድርት ኣቱ ዝገበረካ ወርሒ መስከረም 61 ኣቦና ሐመድ እድሪስ ዓዋተዩ حجون دحر نصانت ناي فتحي حتى بعبي استچو يلو ورحون ورح مسكرم يو ورح مسكرم كل غزي كبيد واغا نكفل قال تاتونا ورحيان عنان ايرتراويان مو بزي ناي مبل 19 عامه اقصيرو زلو ماسرتي حواتنا حياتاتنا جغان ايرتراويان بو زخر نغبرالنا زور حزي